ڇو ويٺا آهيو؟ اندر ڪونه ٿا ويهو تنبو ۾؟ اندر ويون ته ڇا پيو ڇا مرڻو آهي ڇا اندر وڃي؟ تپ ايڏو آ، ايڏو تپ تپ ٿو ٿئي وڃي، گرم ٿو ٿئي وڃي. رات رات اسان ائين ٿا گذاريون، رات جو مڇر آهن، ڏينهن جو مکيون تنگ ڪن، اسان مجبوري ۾ اچي تنبو جي ڇانء وٺيو ٻاهر ٿا ويهون، نه مڇرداني ٿا ڏيو وڃن نه اسان کي ڪجهه ڏيو ٿا وڃن. سهولت رڳو ڀتڙو ڏنا ته دم جي مريض نه ڪو ڀت کايان نه ڪو جا توکان ٽڪر پنا هن کان ٽڪر پنا هو کايان ڀت ٻت ڪانه کايان ڪنهن مهل ماني ڏني ڪنهن مهل ڀت ڏنو ماني هوندي ته کانئس ڀت ڪانه کايان بکي سمهي رهان. ماني ٻار کائيندا پيٽ ۾ سور نه پوندو آهي اسان جا ٻچڙا آهن سو سائين اسان جا ٻچڙا هي ڀاڄي آهي هي ڏسو سائين اسان جي ڀاڄي آهي ڪنهن طرح جي ڀاڄي آهي ڏسو اسين غريب آهيون يتيم آهيون اسان جي ڪير مدد نه ٿو ڪرائي سگهي سائين ماني ڏسو هي ڀاڄي ڏسو سائين ڪير چوندو هي ڀاڄي آهي سائين. اسان چاهيون ٿا ته اسان هي ڏس پڌرن ۾ پيا آهيون، اسان جا ننڍڙا ٻچا هتي رليا پيا آهن، اسين پرديسي هتان کان ڪٿان کان اسين ٻوڏ مان نڪري اسين هتي پيا آهيون، اسين مجبوري ۾ اچي پيا آهيون نه، نه اسان کي راشن ٿو ملي، نه اسان کي ڪو ترپال ٿو ملي، نه اسان کي ڪو پاڻي لاء ٿان ٿو ملي، هي دٻو هڪڙو ڏئي ويا آهن جنهن ۾ پاڻي جو ڍڪ رکو اهو گرم ٿيو وڃي هليو ۽ تنبو آهن جن ۾ اسين ويٺا آهيون، اسين ته اسن ۾ پيا آهيون، هينئر به اسين هن پڌرن ۾ پيا آهيون، ڪهڙي اسان ڏوهه ڪيو آهي؟ نه اسان کي ڪو راشن نه هن جيڪو ماني کان هن انهي چانورن کان اسان کي اهي نه کپن اسان کي رڳو اسان کي پنهنجو راشن ڏئي وڃن اسين هتي رکي سکي پنهنجي ٻچن کي پچائي کارايون. ڇا ڏني اٿن؟ ڇا ڏنو اٿن اسان کي؟ ڇا ڏنو اٿن؟ هي هڪڙي دٻي ڏئي ويا اسان کي بس. بس اها ڏئي ويا. اها ئي ڏئي ويا ڪا شيء ڪانه اسان کي ملي آهي. هي دٻي ڏئي ڇڏيو ايس ان کي ڊي سي صاحب کي واپس ڏئي ڏئي ڇڏيو يا گاسريٽ وجهي اچي ها. امداد ڪيو هي کڻي تون رک وڃي. اسان ڪونهي کپي يار. کڻي رک وڃي جيڪي تو ڊٻي اسان کي ڏني آهي. ڊي سي صاحب اسان تي ٿورو ڪيو آهي هي ڊي سي صاحب اسان تي ٿورو ڪري ڇڏيو آهي اسان کي هي خالي دٻي ڏئي ويو هليو آهي ڪا شيء ڪانهي هتي هن ۾ دٻي ۾. اسان کي کپي ئي ڪونهي اهڙي ڪا. نه بابا هن ۾ پاڻي ٿڌو ڪٿي هي ته گرم هي ته هينئر ته الله جي طرفان ڪا ڇانء ٿئي آهي نه ته اسان پگهرجي وياسين هتي. تنهن کان پوء ٻئي پاسي هيڏا هيڏا سامان به ڏين اسين ته ٻوڏ جا ماريل ڪونهون ها ڪونهون بابا ٻوڏ جا ماريل هي اسان جا ٻچا ته ڪوسو پاڻي پيئن ته به پيٽ ۾ سور ها. پيٽ ۾ سور جو نه نه کائين ته پيٽ ۾ سور ڇا ٻچن کي اسين ڏيون اسان کي ڏين اسين رکي سکي پنهنجي ٻچن کي پچائي کارايون نه. بتاتا چلون آپ کو کہ اتنے شدید ٹیمپریچر ہے اس کا عام کوئی بندہ میں کہتا ہوں اگر عام نارمل اپنے چھپرے کے نیچے رہنے سونے والے جھگیوں میں عام رہنے والے بندے وہ انسان بھی اس میں عذاب سے کم نہیں ہے یہ ٹینٹ اس میں رہنا بھی کیونکہ وہ اس کے اندر دن کو نہیں رہ سکتے نہ اس حالیہ گرمی میں بھی وہ اندر رہ سکتے ہیں سمجھ نہیں آتی یہ سٹی بستی برسات متاثرین کے لیے بنائی گئی ہے یا ان کے لیے یہ مذاق بنایا گیا ہے۔ نڪو اسان جي گهر ۾ موهاري نه ٻچا ننڍا بيمار هو به هيٺ پيا آهن پٽ تي نه ڪا شيء اسان کي ڪا شيء ڪونه ملي آهي هڪڙي ماني ملي ٿي شام صبح ٻيو اسان کي ڇا ملي ٿو ڪا شيء ڪونه ٿي ملي اسان کي. اهو به سرڪار ته ڏي ٿي نه. سرڪار ڇا ٿي ڏي سرڪار اسان کي ته ڪا شيء ڪونه ٿي ڏي. سيلاني ماني ڏيندي آهي. سيلاني ماني ڏي ٿي ٻيو ڪا شيء ڪونه ٿي ملي اسان کي. جام جام مڇر آهن اسان جا ٻچڙا پٽجي پيا رات جا ڪيڏانهن کڻي وڃون گهڙي هيڏانهن کڻي وڃون گهڙي هيڏانهن کڻي وڃون. کٽ ڪونهي هيٺ ستا پيا. نه ڪو کڏ گهر ۾ نه ڪا پتي ڪا شيء ڪونهي ٻچا پڙهڻ لاء وڃن ٿا پڙهي اچن چي چانهه ڏيو ڪٿان ڏيون ٻچن کي اسان چانهه. گرمي ۽ اندر سڙون ٿا. نه هو چون ٿا ٿڌا آهن. ٿڌا نه آهن هن کي چئو ٿوري دير اچي گهر ۾ ويهه ته خبر پئجي وڃي سڀ. ايڏو تو جڙون ٿا. ٿورو ته رڳو ويهه ته سهي ته خبر پئجي وڃي نه. مون کي ته امان خبر پئجي وئي آ، آئون ته آيو آهيان اڄ، آئون ته ويٺو آهيان، منهنجو ڪئميرا مين ڪريو ذري گهٽ بيهوش ٿيو. پوء هاڻ ڏس اهڙي حالت ۾ ڪير ويهي اندر، ٻچا آهن کٽن تي پاڳل ٻڌي هيٺ ستا آهيون، نه ڪو کٽ نه ڪو رليون نه ڪو ٽپڙ نه ڪو رڳو سر ۾ ٻچا ڪڍيا اٿئي ٻاهر. ڪا.